تیݙی زہرا کھڑی رہی اے۔ ہائے اوئے او منبر تے ٻیٹھا رہے، تیݙی زہرا کھڑی رہی اے۔ او منبر تے ٻیٹھا رہے۔ او میں روندی رہی ہاں بابا، میں روندی رہی ہاں بابا، او ظالم تھڑکیندا رہے، او تیݙی زہرا کھڑی۔ ہائے ہائے۔ منبر تے ٻیٹھا رہے، تیݙی زہرا کھڑی رہی اے۔ او منبر تے ٻیٹھا۔ او خیرات نہیں، او میں حق اپݨا تے دربار چوں منگدی پئی آں۔ او میں پیو دے علم دی ہے او وارث ہاں، تے متاں اے سمجھو بھل ڳئی آں۔ او میݙا پیو سلطان، او نبیاں دا او، تے میں کھڑ کھڑ کے تھک پئی آں۔ او میݙے کوئی نہیں ماݨ، او میݙے کوئی نہیں ماݨ بھراواں دے، او توں خالی ویندی۔ تیݙی زہرا کھڑی رہی اے، او منبر تے ٻیٹھا رہے۔ او میݙا پیو سلطان، او نبیاں دا او، تے میں کھڑ کھڑ کے تھک پئی آں۔ او میݙے کوئی نہیں ماݨ، او میݙے کوئی نہیں ماݨ بھراواں دے، او توں خالی ویندی۔ تیݙی زہرا کھڑی رہی اے، او منبر تے ٻیٹھا رہے۔ بی بی آہدی رہی اے، میݙے پیو دا تخت او سنبھال گھدئی، تے قانون اوندے بدلا نہیں، حق نہ پیا ݙے، او تیݙی مرضی، تے میݙے پاک ڳاواں جھٹلا نہیں، او قتل حسین تے قید زینب، تے میݙے سامݨے مہراں او لا نہیں، او میݙے پتر کٹھے، او میݙے پتر کٹھے، او میں سہہ ویساں، او میݙی دھی بازار۔ او منبر تے ٻیٹھا رہے، تیݙی زہرا کھڑی رہی اے۔ او منبر تے ٻیٹھا رہے۔ او قتل حسین تے قید زینب، تے میݙے سامݨے مہراں لا نہیں، او میݙے پتر کٹھے میں سہہ ویساں، تے میݙی دھی بازار رولا۔ کھڑی رہی اے، او منبر تے ٻیٹھا رہے، تیݙی زہرا کھڑی رہی اے، او منبر تے ٻیٹھا رہے، تیݙی زہرا کھڑی رہی اے، او منبر تے ٻیٹھا رہے۔ او جتھ ہئی تعظیم تھیندی زہرا دی نبی بابا، او جتھ ہئی تعظیم تھیندی زہرا دی نبی بابا، او جتھ ہئی تعظیم تھیندی۔ گستاخاں وانگ اتھاں، گستاخاں وانگ اتھاں، میݙے نال الیندا رہ، او تیݙی زہرا کھڑی رہی ہے، او منبر تے ٻیٹھا رہ، تیݙی زہرا کھڑی رہی ہے، او منبر تے ٻیٹھا رہ۔ او ہک ݙو تاں صحابی نال، 1200 کرسیاں ہن۔ او ہک ݙو صحابی نال، 1200 کرسیاں ہن۔ او ہک ݙو تاں صحابی نال، 1200 کرسیاں ہن۔ رب آپ گواہ میکوں، رب آپ گواہ میکوں، ہر کوئی جھٹلیندا رہ۔ او تیݙی زہرا کھڑی رہی ہے، او منبر تے ٻیٹھا رہ، تیݙی زہرا کھڑی رہی ہے، او منبر تے ٻیٹھا رہ۔ او تیݙے بعد نی سمجھ آندی، تیݙا امتی کیوں بابا؟ او تیݙے بعد نی سمجھ آندی، تیݙا امتی کیوں بابا؟ او تیݙے بعد نی سمجھ آندی، ہائے ہائے۔ تیݙا امتی کیوں بابا؟ او قرآن جتھاں اترے، قرآن جتھاں اترے، او گھر وی جلیندا رہ۔ ہائے ہائے۔ تیݙی زہرا ہائے ہائے۔ او منبر تے ٻیٹھا رہ۔ او تیݙے بعد نی سمجھ آندی، تیݙا امتی کیوں بابا؟ او تیݙے بعد نی سمجھ آندی، تیݙا امتی کیوں بابا؟ او قرآن جتھاں اترے، قرآن جتھاں اترے، او گھر وی جلیندا رہ۔ او تیݙی زہرا، ہائے ہائے۔ او منبر تے ٻیٹھا رہ۔ او تیݙے بعد نی سمجھ آندی، او تیݙا امتی کیوں بابا؟ ہائے ہائے۔ تیݙے بعد نی سمجھ آندی، تیݙا امتی کیوں بابا؟ او قرآن جتھاں اترے، قرآن جتھاں اترے، او گھر وی جلیندا رہ۔ ہائے ہائے۔ او تیݙی زہرا کھڑی رہی ہے، او منبر تے ٻیٹھا رہ، تیݙی زہرا کھڑی رہی ہے، او منبر تے ٻیٹھا رہ۔ او اسلام دے جی او دربار ہوندے، تے ہوندی عزت حسین دی ماء دی، او نہ جھݨکاں نال ولائی ویندی، او کونین دی مرشد زادی، او سڄے ہتھ نال تسبیح او نئیں پڑھ سڳدی۔ تے تفسیر یرید اللہ دی، او دفنیندی پیو دے ہے او پہلو وچ، او زخمی توحید خدا۔ منبر تے ٻیٹھا رہ، تیݙی زہرا کھڑی رہی ہے، او منبر تے ٻیٹھا رہ۔ او چل خنجر ڳیا ہے بابا، چادر وی ہے نیزے تے۔ منبر تے ٻیٹھا رہے۔ چھوڑ ݙے پردہ۔